תורה בראשית, יוסף ואשת פוטיפר. יוסף ואשת פוטיפר משמה יוסף וזוג'י פוטיפר. לאט לאט. ויהי אחר הדברים האלה, ותישא אשת אדוניו את עיניה אל יוסף, ותאמר שכבה עמי. וימאן ויאמר אל אשת אדוניו, הן אדוני לא ידעתי מה בבית, וכל אשר יש לו נתן בידי. איננו גדול בבית הזה ממני, ולא חשך ממני מאומה, כי אם אותך באשר את אשתו, ואיך אעשה הרעה הגדולה הזאת, וחטאתי לאלוהים. ויהי כדברה אל יוסף יום יום, ולא שמע אליה לשכב אצלה להיות עמה. ויהי כהיום הזה, ויבוא הביתה לעשות מלאכתו, ואין איש מאנשי הבית שם בבית. ותתפסהו בבגדו לאמור שכבה עמי, ויעזוב בגדו בידה, וינס ויצא החוצה. ויהי כראותה כי עזב בגדו בידה, וינס החוצה. ותקרא לאנשי ביתה, ותאמר להם לאמור, ראו, הביא לנו איש עברי לצחק בנו, בא אליי לשכב עמי, ואקרא בקול גדול. ויהי כשמעו כי הרימותי קולי, ואקרא ויעזוב בגדו אצלי, וינס ויצא החוצה. ותנח בגדו אצלה עד בוא אדוניו אל ביתו, ותדבר אליו כדברים האלה לאמור, בא אליי העבד העברי אשר הבאת לנו לצחק בי. ויהי כהרימי קולי, ואקרא ויעזוב בגדו אצלי, וינס החוצה. מה זה אומר? באחד הימים התבוננה אשת אדוניו ביוסף ואמרה לו, אנא שכב איתי. אבל יוסף סירב ואמר לאשת אדוניו, הלא אדוני אינו יודע מה אני עושה בבית, כי הוא סומך עליי בכל, ואת כל רכושו מסר בידי. אין גדול ממני בבית הזה, והוא אינו מונע ממני כלום. רק אותך, כי את אשתו, ואיך אעשה את הרעה הזאת? הרי אחטא לאלוהים. והיא דיברה אל יוסף יום יום, והוא לא שמע להפצרותיה לשכב איתה, להיות איתה. באחד הימים כשנכנס יוסף לבית לעשות את עבודתו, ולא היה בבית איש מאנשי הבית, תפסה אותו בבגדו ואמרה לו, אנא שכב איתי. אבל הוא השאיר את הבגד בידה וברח ויצא החוצה. כשראה שהשאיר את בגדו בידה וברח החוצה, קראה לאנשי הבית ואמרה להם, ראו, הביא לנו איש עברי לצחוק עלינו. הנה הוא נכנס אליי לשכב איתי, אבל אני קראתי בקול גדול. וכששמע שהרמתי את קולי, השאיר את בגדו אצלי וברח ויצא החוצה. והניח את בגדו אצלם עד שאדוניו יחזור לביתו. וכשחזר דיברה אליו את הדברים האלה, בא אליי העבד העברי שהבאת לנו להשתעשע בי.
אבל כשקראתי בקול גדול, השאיר את בגדו אצלי וברח החוצה. נטלי יוסף וזני פוטיפר שירה נטל מקנה. גופתם כי פוטיפר סת פויזה אמונת מגזורה, המה אמול ומלוקשה, המה חוג'ה גידורישה, ביוסף. גופתם כי יוסף שחסי סודיק, בועיל מופהם, קורדון, חדודור, חשקד חשקומת זבוב ונורוני בדסט. در کدام جامعه بده است بین آدم ها تأثیر نیک می بخشیده است همون جامعه را ایواز میکده است چون که ایوری بده است ایوری یک عنوانی است یک عنوانی است که با اصلا با فرزندان اسرائیل با یهودا با همیو تعلق داشته است ایوری ای عنوان ای نگاه این همتریک همی گب ای ابراهام سر می شوند ایوری ای یک با قومی تعلق داره که ایوری ایوری که او عبور کردگیان و یا اومدگیان ای او پرای داری و اسم اومدگیان ایو را قوم هستند که کدام اگر قوم ایوری بگن اما مثال قومی که معلوم بوده و همه فهم بوده که ایو قومی یک تو پرستند یهودا را ایوری میگوته بسند امی یوسف ایوری بوده مرد خدا بوده یهودی اونجا بگیم در خونه پوتیفر همه میشناسش که امی ایمو قوم های و و اوستا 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 روز تو روز ای زن پوتیفارا نسبت یوسف نفسش بیدار می شود نفسش طغیان می شود خیال میکنه که یوسف غلامی عادی های نکی استا استا همی هم درد میکنه که یوسف غلامی عادی نیست های اگر چی همچون غلام خریدگی باشن ایسا به کی ایوری های ایسا به کی کردون های با علم عمل های و همی چیز همی گپ خبر همی کی را ای زنی پوتیفارا ای یوسف دیستانسی رو باید میکنن اگر چی که نفسش سخت بکشن از مثال غلامی عادی میشید به مغز میشید به گفتی گفت عقل فهم میشید میگرفتی مثال چی خیلی که میفارد استفادهش میبرید میگوی شاینا و بالا بگی خطفر بوده تو که بوم بریو من حلوات برم یا که بیا پوما بشو یا که بیا کون ما توزکه غلام ایو که غلام هیچ که این مثال چه خیلی بفارد هم خیلی میگیری استفادهش میبری ای زنی پوتیفر میفهمه که ای ایوری شخصیت های ایراده دارن غلام عادی نیست های چه خیلی که بفارد هم خیلی استفادهش برده نمیتونی برای که امی یوسف خودش یه نموده
یعنی مود خود اگه دوری در پیش می برده که تاری فرمان بردار یا که تاری بگیم سخیمه مخصوص ایروی پلان نیه اما ایروی اقل فهمی خودش ایمو علمی خودش ایمو کاردونی خودش همه را گفتی گفتی جو بجو میکده یا همه را گفتی گفتی معمولیت میکده و ایمی ایساق گفتی گفتی پوتیفر خانه پوتیفر خود اگه دوری پوتیفر هم وسیع میشه و هم پربرکت میشه چونکه خدای پشه در پناه خدا که هست خدا راهنماییش که میکنه و خداوند که موافقش کدگی هم تاری گفتی که چریز خدا یوسف برکت میورم خونه پوتیفر دارم همی کار رو باره گفتی که یوسف ایروی پلان نمیکده ایروی سخیمه نمیکده یکم خیلی نمودی رژیم نبده گفتی که بالای یوسف دارم چه خیلی که همون خودش تغری حساب میکده درست حساب میکده هم خیلی عملی میکده همی چیز همی مناسبت اگر چی پوتیفر نسبت یوسف گفتی که باوری را آوردگی باشه نیکی زنش دیستانسی رو میکده میترسیده حرمت میکده تارید ایمی حساب دیگه تایی جرعت نمیکده فرمانش نمیداده هم تایی تیخه روز تو روز عقیبش میپویده تماشاش میکده چه خیر را میگردن چه خیر کارو بار میکنن میپویدهش بجایی بجایی تو همون روزی را که دیگه کنترولی نفسه ایدست میتن بعد در یکی از روزها یوسف هم میقپن کنورن در پینهانی که میوبن تری امکانیت میقپش میبینه که هیچ کنیسته گرد گوشدن یا که کرانیک هستن یک علا غلامونه که و ایسابی که هیچ که ایساب نمیشن و دیگه هیچ کس نیست میبینه که خوجایندش خونه در نیسته یا دیگه میگه خدا خدمت داد است میقپن یوسف های دست شد میگه که کرا چی بیا قطیمه شپ و شپ جنسی که این هم تاری میگش به چورای زنک در طبا نفش کنترل کده نمیتونن یا که به اون درجه نفسش تغیان میشه و که دیگه همید خود به خود میشه و میخپن چشماش گفتی که پا سترس نه لواش گفتی که پا ایجلانی بسیار هم ای نفسی بسیار غل چه خشتو هم تاری هویش دودگی میخپن میگه که دوائی بیو خطیمه خوب خیز کرد که یوسف هم دست شمتری میگرد عقیبش میکنه میفهمونش میگه که شخصیت هایو که ایراده دارن تریه بگیم این زوجه پوتیفر هم خیال کرده است که غلامی عودیه هم چه خیلی بفارن از فرمانش میتونم بیای ترین که بیو ترین که میسوا فرمان برداره فرمان باید اجرا کنه که یوسف میگه که نه جدام عقیب کشکتم یکمش من خدا دارم میگم میفهمونش پپیت کمی کنه که اروم شوا میفهمونش یکمش میگم من خدا دارم و یه عملی که تو مرا گفته استای نزد پروردگاری من خوش نمیویم من گناهگار میشم اگر این کارا کنم دیگمش میگه که اگر چی میگه پوتیفر مرا صد فویزه میسو باوری کدگی های و ما چی خیلی بخواهم ام خیلی میسو وای میکنم عمل میکنم نکی میگه که ما خیانت نمیکنم ما امانتا نگاه میدارم تو میگه زنی اوی میسو ما این کارا نمیکنم این را یک آدمی را گفته است ای که میسو خیلی مصری ها خیلی تاری فهمیش های حلال حرام گناه نه قانونای ایس آسمانی ای تاریف ای خیلی فهمیش ها دور بده سایم و امو خاطر یوسف ایوری های آدم که خیلی فهمیش ها دارن او ایوری حساب میشیده بده سایم یهود که هسته مثال نصیب قانون آسمانی هسته و کدامی که مثال اجرا کنه خوب اجرا نکنه مثال پروردگار جزاش همه تنم تاری گفتی که پا مناسبت بده است بین یهودا و پروردگار ای زوجه
פוטיפר החליף חמישון עד עודס מבינש מסו הירו משו נמפה מה יוסף המידע נשיבו סיבי הרלו מקיק שיגפו מה לתלקר כיסטר נמפה מש כי בוא חליף חפית למקנה בנתיג'ה אי דופי אבל הדופי אוכירו נסטה החל איגו שיגפו פפית גם סקסואל נדמגת לסטווה נותרי בגלל הוג'ומי ג'ינסי אז ג'וני בי זני פוטיפר ביוסף יוסף גופתם איסו בקי עבריאס אגר שחוס ג'מול חוסקד נורוני וזה בו כיבו שם מפעמי נהנה מסתכל מסול אידו דיכדו אין מסול המסתם מסול היית שחסיית כעסתה, איפה מג'וי חצ'ה ומקון יחצ'ה, נאז מדו נבוע צ'חילי רפסור מומילה כנה נסבטי היות, ברור כי סידיק בדסט. דושתה ידע, חובילת הטעונוי כי גנוס עוד עיר נקנה. חדרה יודענו כי מפה מנגב חבר יחדור אילו הילה, כי همچون انسان و همچون بنده ای آدمایی که بخدوان هیچ فرق نمیکنه نبرات نام خدورا استفاده میبرانه گپ خدورا دین خدورا بیزنس میکنن کم نیست ای تاری گدو ای تاری خیلی بدبخت در دنیا عموماً خیلی حجوم جنسی ایسابه که دیگه نفسی ایزانک تغییر میشه و دیگه نفس کنترل نمیکنه و تنبوله که یه بار دیگه پاپیت که کرده است خیلی حجوم رو بسیار میشه و دیگه دنبولگاری یوسف میشه و روز تو روز هاوج میگیرم تری چیزوش از یک سه غلام از دیگر سه گفتی یک آدمی که هم مای گفتی که پاید مهارت شهوت توانایی و فهمیشن نسبت یوسف استفاده میبرن تا که همون یوسف هم مویل کنه تا که یوسف هم گروه بگواری هم بشکنه مقصد میگه که او نیچه واسی به تو مثلا ما را دیدن نه تو نیسی سایان تو مثلا وانا میکنی ما کاری میکنیم که شک تاکی تو نفسی مرا قونه میکنی چه فسان میکده این شما لا لیف کرد فرنگیز آت خمش دکات آنی میسایم یا چوزکش روز تو روز ایواز میکده دوخی میکده فسان میکده دیگر هم گفتی که پا کارو بارا میکده تو که همی یوسف با خودش مویل کنه همین نفس جنسیش را قانع کنن به نتیجه ایسابه که دیگه هم پاپیتکار را میکنن و هم به نتیجه این زنه که بیچونه استریش نمیشون استریش نمیشون جنوره میشون یه بور دو بور سه بور همین نفس همین چیزی هست که اگر قانعش نکنی همین چیز ویرانت میکنن تأثیری خوب ندارم طبیعت دول یخچه طلب میکنه اگر چی نفسی حرام باشه باید گفتی که با طریق حلولی راه روی شبیوی باید خونه کنی برای که چی خیلی که نفس میکشی همین چیزا هم خیلی مهمه هی نمیکنی خونه ای گوشوتا ای بنیتا ای چشموتا ای مغزی سرت ای پسیخکت میبرویه یا جو نیا جو میبرویه همی چیز ویرانت میکنه جنورت میکنه دیگر در یکی از روزها وقتی که یوسف در حمام بوده یکی جوی در بوده وقتی که لباس شم میکشه ای دیگه هم تاری میدوه چرا زنه وای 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 شلوش دکوت میدوام یک خب یوسف هم
אידו ועמי יוסף חדש הימו חפי ימו זוני פוטיפר. אהההה, זה מפריע, פרנגיז, אני 3 דקות מסיים. יוסף המדיגת חוי מכרה תנאי ליש מגריזה אי חפי זני פוטיפר. דיגת איזנק בשורם דוד מגבו דמור אף חיירות מכנע אי בדבן חפי דקם תג'ווסום קאט אינה גרי חרף אינה ליבוסו של הדסנאי תרי דוד מגב ו... و وقتی که پوتیفار دیگر اکجای خونه میگرده میویه میبینه که دیگر زنش نولان و گیریان و شرمنده امو چند لباسی یوسف اولی مایده سرشنه ای قبلش خوی نداده است نمید دیگر جلو آسا میکنه پوتیفار هم میگه که این همی غلام ایوری که تو خریده ایش این یهود میگه مرا تجاوز کرد این لباسش این کار گفتی که با بشان شرف ایمان نشویم ای مرا شرمنده کرد این ایوری این یهود تو که گفتی که با امانت گذاشته هم مای گفتی که با ملکیت خونه مونه ای باشد مورا ازدیوات سکد اینا ما که زنی تیم نا مرا گروف تجاوز کرد منطری قپی دکم کورس بود نکده دو زدم بعد گریخ رفت میگه اینا میگه نمی شهیدی همو عملی ای ایوری وقتی که میگه دو زدن ادمو را با یوردن با هم برای نجات دادن فریاد کردن دیگه گرخت میگن اگر داد نمیزادم هم تری میگرد تجاوز میکرد کراچی یوسف بیچاره را تهمت میکنه ای زنکی بیچاره جنوره نقلی آینده